السلام علیکم دوستو، میں محمد شاہجہاں، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی منڈا۔ سارے دوستاں کوں جمعہ مبارک ہووے۔ میں اس ٹائم جمعہ پڑھ کے آندا پیاں، میں کہ چلو ویڈیو ہی شروع کر چھوڑوں۔ کتنی وار میں ویڈیو نہیں بݨائی کیونکہ میری جاب لڳ ڳئی ہے تے اتھے میں مصروف ہاں۔ تے او کیڑھی جاب ہے، میں ہک رائٹنگ ݙیناں، تساں شاید سمجھ ونڄو۔ السلام علیکم، پہل 911 سے شاہجہاں بات کر رہا ہوں۔ جی فرمائیے۔ آپ کو سمجھ لڳ ڳئی ہوسی بھئی کیڑھی میری جاب ہے، میری کال سینٹر دی جاب لڳی تے اتھے میں یعنی کہ تے اوندی اے رائٹنگ ہے۔ السلام علیکم، پہل 911 سے شاہجہاں بات کر رہا ہوں۔ جی فرمائیے۔ اڄ او چھٹی ہے میکوں تے آیا ودم جمعہ پڑھݨ تے میں آکھیا تہاݙے نال وی شیئر کر۔ بڑی ٹھڈی ٹھڈی ہوا چلی کھڑی تے اڄ تے ݙیکھو نظارے ڈیم دے پچھے۔ تے کافی ݙینہہ میرا ولاگ کونی آیا، تے ولاگ میں بݨائے ہن، ویڈیو بݨائیاں ہن، میں وت ایڈیٹنگ نہ میں کریندا، میرا ذہن فریش نہیں ہوندا اتنا ٻول ٻولݨا، کیونکہ نویں لینگویج سرائیکی جے بعد اردو ٻولݨی پوندی اتھاں، ساری وجہ چوں نا مسئلہ بݨدے تے میں تیں وجہ چوں کونا بݨیندا ویڈیو۔ تے اڄ تہاݙے نال شیئر کریندا، اڄ دی ݙیہاڑ کسی مجھے کوئی کریساں تو نال لازمی شیئر کریساں۔ ہوا چلی کھڑی، ݙیکھو وی لہراں ہی ہیں، جیویں سمندر تے نہیں ہوندیاں، اسے طرح بڑے سوہݨے پیارے پیارے لڳدے پئے ہن۔ ویسے جیویں ہݨ موسم ہے نا، تو دھوپ تے نہیں کھڑا تھیندا تے، مگر اڄ ٹھڈی ٹھڈی ہوا ہے تے بڑا مزہ آندا پئے تے نا، تے ودا میں کلاں، باقی کدم شاید نال کوئی نہیں، او جمعہ پڑھ کے تے لڳے ڳئے تے میں اڄ کلا وداں اصل۔ تے بڑا مزہ آندا پیا تے ٹھڈی ٹھڈی ہوا ہے، فل دھوپ ہی فل ہے، ایسے نہیں دھوپ ہی کونی، دھوپ ہی ہے۔ تے بہرحال مزہ دھوپ ہی آندا پیا، ٹھڈی ٹھڈی ہوا ہے۔ ہݨ کافی دیر اتھاں ودا رہیا، ہݨ میں واپس گھر۔ اے راول ڈیم کالونی۔ کلفیاں کھاوݨے متاوڑو۔ اساں جاندے میں کلفیاں لیاں۔ جتی دا باج بھرے۔ پہلا کلفی کھانا پیا۔ اڄ چھٹی ہے تے اڄ تے ݙیہاڑ بڑی مزیدار گزردی پئی ہے۔ تہاکوں میں ہک شے ݙکھاواں، اتھاں کے باندھیا سے تے اڄ تو سارا گھاس شاہ تے آ کھڑے، تہاکوں ݙکھاواں۔ اے ݙیکھو۔ جس جاہ تے باندھیا سے، اس جاہ تے بڑا ہے چلھے کوں نا، اے اس جاہ تے بھا شا ٻلیندے سے، راتی باندھے سے۔ جیڑھے پچھلے میرے جیڑھے ولاگ ݙیہدے سن نا، اوندے وچ ہیں۔ اے جا اے سارا ہݨ اتنا گھاہ شاہ تھیا ہے۔ اب بارشاں لڳے رہن نا، بارشاں دی وجہ چوں نا اتنا جگہ سارا گھاہ شاہ تھیا ہے۔ تے بڑے عرصے بعد میں اس جاہ تے باندھا پیا، میری جاب لڳی تے میں مصروف نہیں رہندا میں۔ تے اوندے بعد وت اڄ میں جاہ تے آواں تے سارا گھاہ شاہ ہے۔ تے اڄ ساݙا پروگرام تھیا بڑا جو کوئی پارٹی شارٹی کریندے، اڄ چھٹی ہئی نا، تاں پارٹی کریندے تے اگر پارٹی کیتی تو نال ویڈیو لازمی شیئر کریسوں۔ صلاح شاہ کریندے ودیا سارے کوں بعد۔ ادھر بجلی آ رہا ہے۔ اے اودے سودے گھندے پئے ہیں تے ہݨ گوشت گھن گھدا سے تے ہݨ گھندے پئے ہیں کوئی کش نا، ٹماٹر شٹ گھندے۔ کدھر ہے جی؟ کتھوں آواز آئی ہے؟ تیں ماری ہے؟ اساں وݨی تاں وسا ہی گھنݨ، او ٹماٹر شٹ گھنݨے سے تے دکان والا کونی ٻیٹھا، بس انتظار ہی ٻہہ ڳئے۔ دکان تے ہے کوئی کونا، دکان وی کھلی پئی ہے، پتہ نہیں کتھاں ڳئے مالک۔ نماز ٹائم ہی کونی ہے، نماز چ ہوئے کہ بھائی تے جلوں۔ میں تاں ہک درجن کیلے لینے تے جلنے بعد۔ چلو بھائی تے جلو۔ کوئی کونا آئی تے ہݨ انتے آندے پئے۔ اے سامݨے دکاناں کھڑیاں نا، اتھوں کوئی گھنے او وصل ٹماٹر۔ ٻال ودے وے کھیݙدے راتی۔ اتھاں آ ڳئے، اتھوں گھندے ہیں، ݙیکھو ہݨ۔ اس ٹائم آئے ودے اساں روٹیاں گھنݨ تے نان، ݙوہیں شے گھندے پئے نا، ݙساں تے ݙوہیں شے نا۔ آرڈر ݙتا ہی؟ کتنے منگے یعنی؟ اے 15 نان تے 10 روٹیاں۔ ٹھیک ہے۔ 9:30۔ تے بھوک لڳی کھڑی ہے۔ ہاں ملک۔ بس ہݨ گھندے پئے ہیں تے ویندے پئے ہیں۔ مارے کول ہن۔ ویندے پئے ٹماٹر۔ سٹائل بݨائی وی۔ دا نہیں وی آندا، ودی کھلائی۔ حالے گھیو پاتا سے خالی۔ بھائی بھی سارے سے سارے آئے پن، ایک پکوان ٻیٹھے۔ مرغی اے پئی ہے۔ سچی تاں آکھدن سہی، سستی دا مارے یا تم کے تم چلنا۔ صحیح کر کے کر، صحیح کر کے ٻیٹھے ہیں ٻڈھا کوں۔ کڑاہی ساݙی تیار تھیندی پئی ہے تے بس وت بھڑیندے ہیں۔ شروع ہݨ کر چھوڑی سے۔ یار، 11 نمبر دے۔ ساݙا مین دعوتی آ ڳیا ہے۔ جگا ساڑے دا ہوئے کوئی۔ تے کہیں سرے سرے آئی کہیں۔ سب کہیں۔ اساں تاں آپ گھنے سودے شودے آپ۔ ان کانڈا او ہی نہیں آندا۔ اوکے۔ کڑاہی ساݙی تیار تھی ڳئی وے، بکھوڑ سر تے تھیا ٻیٹھا ویل نال۔ بابا کھاندے کھاندے انتظار نہ کر بھائی کوئی نہیں۔ تصویراں آپ تاں بݨیندا ٻیٹھے۔ نہیں، میں تصویر تو بھائی بندہ انتظار کریندے ٻیٹھے، حالے تے نہیں پہنچے۔ چیک تو کر۔ نہ، میں کھا آیا، مرغی کھادی میں۔ پر 100 نہ گھندے۔ 100 گھن نہ گھن، 100 پیسے تے چوڑاں پوری ڈھیر آنا۔